مانا بۈگۈن بىز چايكوۋسكىي نامىدىكى ئالمۇتا مۇزىكىلىق كوللېجدا چوڭ بىر پائالىيەتنىڭ گۇۋاھچىسى بولدۇق. بۇ بولسىمۇ كومپوزىتور ھەم بىزنىڭ ئاكىمىز پولات خوجايېف ئۆزىنىڭ ئىككى كىتابىنى مانا ھەممىمىزگە تونۇشتۇردى. ھەممىڭلار بۈگۈنكى مۇشۇ پائالىيەتنى بىزنىڭ سيۇژېتىمىز ئارقىلىق كۆرۈپ ھۇزۇرلىنىڭلار. بىزنىڭكى 17 مىڭ ئوقۇغۇچى، 17 مىڭدىن ئارتۇق ئوقۇغۇچى، 61 مەكتىۋىمىزدە ئوقۇۋاتقان، ئۇيغۇرچە ئوقۇۋاتقان بالىلار ھەممىسى تونۇيدۇ. سەۋەبى 200دىن ئارتۇق ناخشىنى ئاشۇ ئوقۇغۇچىلارغا يېزىپ بەرگەن ئادەم بۇ. ھەر بىر ئادەم ئۆزىنىڭ ھاياتىدا ئىز قالدۇرىدۇ، چوڭ ئىز قالدۇردى ئاكىمىز. بالىلارنى، مانا، مىللىتىڭ ئۇيغۇر، مەدەنىيىتىڭنى ئۇنتۇما، تارىخىڭنى ئۇنتۇما دەپ، ياشلارنى دۇرۇس يولغا باشلاپ، 10دىن ئارتۇق كىتاب يېزىپ، ھەممە كىتابىدا مۇشۇ ئاكىمىزنىڭكى شېئىرلىرىغا نوتىلىرى بىلەن يازغان. بۈگۈن ھەممىڭلار قولۇڭلارغا ئالدىڭلار. مەن تۇتۇپ بېرەي، ئاكا، مەن تۇتۇپ بېرەي، مەن تۇتۇپ بېرەي. سىزنىڭكى ئۇزاق ۋاقىتتا خەلقىمىز ئۈچۈن قىلغان، سەنئىتىمىز ئۈچۈن قىلغان ئەمگەكلىرىڭىزگە نىشانلىنىپ، شۇنىڭ بىلەن ھەر قاچان بىز خۇشالمىز دەيمەن. كەلگۈسىدە ئىجادىيىتىڭىزگە بىلەن زور ئۇتۇقلار، ساغلام سالامەتلىك ۋە ئائىلىۋى خاتىرجەملىك تىلەيمىز دەپ، مانا مۇشۇ. بىز پولات ئاكامغا بىر كۆك چاپان كىيگۈزەيلى دەۋاتىمىز. رۇخسەت قىلساڭلار. مەن كۆپ يىلدىن، ئەمدى بىر 45 يىلدىن بېرى ئاشۇ كىتاب توغرىلىق ئىشلەۋاتىمەن. ھەم ئىشلەپ، ھەم ماقالە يېزىپ، ھەم ناخشا يېزىپ، مانا ھازىر كومپوزىتورلۇق ئىشلارغا ئۈلگۈردۈم. ئەمدى مېنىڭ يازغان ناخشىلىرىم مۇشۇ زامانىۋى. زامانىۋى دېسە بولىدۇ، ئېسترادنى، خەلق ناخشىلىرىنىمۇ ئېيتسا بولىدۇ. قانداقلا بىر خور، ئۇنىڭدىكى ۋويېننىي مارشلار بار. مۇنۇ ھۆكۈمەت تەرىپىگە رەھمەت ئېيتىلغان پارتىيەۋى ناخشىلار، شۇنداق ناخشىلار كۆپ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى ئوقۇغۇچىلىرىمىزغا ھازىر ئۇيغۇر رايونىدىمۇ بارلىق يەردە شۇ مېنىڭ كىتابلىرىمدىن ئۈزۈندە ئېلىپ بارلىقىنى ئۆگىتىۋاتىدۇ. ئۇلارغىمۇ رەھمەت. ئەمدى بىز ئۆزىمىز ئۆلسەكمۇ كىتابىمىز ئۆلمەيدۇ. سەۋەبى بىزدە مۇنۇ نوتىنى بىلىدىغان ئادەملەر ئاز. ھازىر مۇنۇ كىتابنى ئېلىشقا ئانچىلا قىزىقمايدۇ. ئەگەر نوتىنى بىلىدىغان ئادەملەر بولسا، بۇ كىتابلارنى تالىشىپ كېتەتتى.